بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حاضر الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها طويلا يا مدبر الامور يا باعث من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاة والسلام يا رب الحسين بحق الحسين عليه السلام وادركني مولا اللهم صل على محمد وآل محمد يا قائم آل محمد صلوات سارے حضرات مل کے سنا مالک صدقہ پنجہ بہراں چودہ سخیاں لجپالاں دا مولا بانی مجلس تصور شاہ دا اہتمام مولا قبول کرے نال خاندان وسے بمومنین دے مولا سلامت رکھے جتنے عقیدت مند عظیم ذکر شریک ہو مولا تواڈی عبادت قبول کرے ذاکرین دی نوکری امڑی حسین دی قبول فرما مولا سا سارے آنو کربلا شام دا سلام نصیب فرما وارث دا ظہور ہووے سرداراں دی شاہی ہووے مدینے والے سید مولا انجے وس پوین جی میں وس دے بہت سوڑی سلوات سناؤ تواڈے ویڑے وس اپنی حاجات دی قبولیت واسطے اچھی سلوات سنا سبحان اللہ حجت خدا مولا امام زمانہ بادشاہ اپنے مولا دی آمد اور سلامتی واسطے ایڈی سونی سلوات سناؤ ساڈی آواز مولا تک پہنچ جائے بسم اللہ کرا ایک نعرہ سناؤ تاکہ عبادت مکمل ہو جائے ٹھاٹ ڈاٹھی ہوئی رتو کی مجلس بارش جاری ہے تے ہن تائیں ظاہر ہے سردی مومنان دی آمد بھی رک گئی چونکہ بارش اچ سردی اچ مومنان دی آمد کم ہے تے مجمع مجلس تو زیادہ ہے کیوں بٹی صاحب شاید پیر سارے دوست احباب ذکر مجمعیاں دا موسمہ دا محتاج نہیں ذکر ہو سی سردیاں تا ہو سی گرمیاں تا ہو سی کوئی ہے تا ہو سی کوئی نہیں تا ہو سی آؤ جناب اور اس دفعہ عشرہ محرم رات 9 to 10 PM اس امام بارگاہ بادشاہ ڈپٹی لائی ہے زندگی خیر اجازت ہے جناب اعوذ باللہ الشعبی العلی
من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم أجي صلوات ਸਾਡੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਹੀ ਉਤਰੀ ਹੈ ਅਤੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਹੀ ਉਤਰੀ ਅਤੇ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ 'ਚ ਪੜ੍ਹ ਲਿਆ ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਸਲਵਾਦ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਸਲਵਾਦ ਸਾਰੇ ਅਲੇ ਕਾ ਪਿਆਰ ਹੈ ਅਲੇ ਅਲੀ ali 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 ka pyar hai ali ka pyar hai अली का प्यार है रूह बदन का उजलापन तेरी समझ में समाए भला ये राज तुझे अली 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 ਮੁਹੱਬਤ ਨਹੀ ਨਾ ਕਰ ਸਜਦੇ ਤੇਰਾ ਬਦਨ ਹੀ ਨਜਸ ਹੈ ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਕਾ ਤੇਰਾ ਬਦਨ ਹੀ ਨਜਸ ਹੈ ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਕਾ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਬੱਚੇ ਸਾਰਾ ਬਚਵਾ ਸੁਣਾ ਆਓ ਭਾਈ ਮੇਰੇ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਬਾਜੂ ਈਮਾਨ ਅਧੂਰਾ ਹੈ ਇਹ ਜਿਹੜੀ ਢਾਡੇ ਨਾ ਤੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਹੱਲਣ ਨਹੀਂ ਪਈ ਦਿੰਦੀ ਇਹ ਤਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਨਾ ਅਸਾਂ ਸੁਰ ਲੈਂਦੇ ਹਾਂ ਆਵਾਜ਼ ਲੈਂਦੇ ਹਾਂ ਬੱਟੀ ਸਾਹਿਬ ਉਹ ਠੱਡੀ ਆਵਾਜ਼ ਹੀ ਹੈ ਨਾ ਜੀ ਨਾ ਅੱਜ ਦੇ ਸਾਡਾ ਹੈ ਬਹਰਹਾਲ ਮੌਸਮ ਜੀ ਮੈਂ ਵੀ ਹੋਵੇ ਨੌਕਰੀ ਤਾਂ ਦੇਵਣੀ ਹੈ ਨਾ ਜੀ ਮੇਰੇ ਪੀਰ ਅਲੀ ਬਾਜੂ ਈਮਾਨ ਅਧੂਰਾ ਹੈ ਮੇਰੇ ਪੀਰ ਫਿਰ ਸਾਰੇ ਬੈਠੇ ਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਡਰ ਗਏ
سارے بولو سارے بولو. بھائی تصور شاء اللہ قبول کرے اللہ زندگی کرے تھوڑی براجیو کلے ٹھر ونجے تیرا بسم اللہ. ایمان ادھورا ہے میرے پیر علی بسم اللہ. ایمان ادھورا ہے باوے اشرف خلق ہوئے انسان ادھورا ہے جڑے بندے زد نہیں کیتی بیٹھے لطف آ جائے شامل نہ ہوئے حیدر شامل نہ ہوئے حیدر اور پورا نہ دور آگے میرے پیر علی باجوں ایمان دورا ہے کیا بات ہے کیا بات ہے لکھا نہ مجمع معلوم ہوتا ہے بھائی بسم اللہ. شامل نہ ہوئے حیدر شامل نہ ہوئے حیدر اور قرآن دور آگے میرے پیر علی باجو ایمان ادھورا ہے. اینا عزیزان ویک کے جی سردی بابا جی سردی ہووے تاہی پڑھنا ہے اس تو ڈھیر ہووے تاہ پڑھنا ہے ایسا اور شام گئے ہیں نا سلام تو وٹے ہیں دمشق شام اچ اے اس سردی دا دامہ حصہ ہی نہیں جڑی شام اچ آئی اتھے ہسی نہیں گھبرا ہے پرسے دیتے سے تے راج راج کے دیتے سے مگر توانو لگی بیٹھے پر آیا جیڑا ماحول میں ڈٹا ہے نا میں نے ایک وقت یاد آگیا اشرف بھٹی ہو جدن سکول پڑھ دیا سے انجھے باندھ دیا سے جی میں اے بیٹھے ہیں اللہ میرا پوتر کا ہے ترتیب نال تب ہو میرے بچڑے لکیر تے بیٹھے ہو بادر تے بیٹھے ہو بچڑا اگا آبا ہو زدگی ہوگی کوئی بھرو بڑا ہے میرے بچڑے ذکر سونا کریے ذکر سونا ہوئے سید تو ہی جیدہ رہی ہو تو میں ہی حاضری ضرور ہو سی میرے پیری علی باجوں ایمان ادھورا ہے جو میرے بچڑے اکو رونک بنی رونک بندیاں نال ہوں دیئے بسم اللہ. بسم اللہ ادھا تا میرا احمد پر بیٹھا ہے میرا وطن وسیب شامل نہ ہوئے خیدر شامل نہ ہوئے خیدر
سبحان اللہ. کیا بات ہے. او آدھے نا جی سجن بھی حلالی ہوئے انشاءاللہ دشمن بھی بندے دا پوتر ہوئے. دشمنی اپنی تھار تے ہوئے بندے دا پوتر. ہن سارے بندے حیران ہو گئے بے پرانا ذاکر فرید کا تے دشمنی کدی بندے دے. او بھائی دشمن دشمنی اپنی جات ہے. بندے دا پوتر اس واسطے پیا نہ دشمن لڑے تے سامنے لڑے کانڈ پیچھوں تے نہ مارے. ہوں جا کانڈ پیچھوں مارے شاید پیر اے کوئی حلال دا ہے. پتہ لگے دشمنی دا بندہ سامنے آوے کھا ہووے دشمن. ایک دشمن میں بھی دسے نا بٹی صاحب دشمن ایک کے تے دشمن عام نہیں بیٹھا ویڑے چے تے میں اتھے نعرہ چا مارے آئے او دی گلی اچ او دے بوئے تے اللہ پتران دی زندگی کرے پی رہا ہوں. میں نعرہ چا مارے آئے یا علی بس کلاشر خوف کاٹ کے بہن تو میرے بوئے تے نعرہ کیوں مارے آئے. اوے بھائی میں تا عبادت کیتی ہے عبادت اپنی کیتی ہے نعرہ کیوں مارے آئے. تیرے نہیں پتا منو علی چنگا نہیں لگدا. میں آکھیا منو ہن پاگل لگی ہے تینو علی چنگا نہیں لگدا تو ڈھیر سارے پیو واندا ہے. اب بولو تا صحیح نا پاگل لگیا. یعنی اے دشمن بھی علی دتے ہے بھی حرامی. توجہ دو تر سال تو بعد جب میں ڈٹا تو وہ بندہ تو میرے مل گیا اے کمبھارا لے جاؤ کے میں چھوڑا تو پوچھا میں کہ وہ چھوڑا ہو اے وہ بندہ نہیں وہ جڑا نعرے تو چڑیا انہاں کیا جی وہ. میں کہ کھلو کار تو لے کے لگا گیا. میں کہ کھلو بے نو میاں تو وہ نہیں ہوں جڑا نعرے تو کبڑی گیا ہوں. اس نے کہا تو ماریا کیوں ہوا. میں کہ اس نے تو میں نعرہ مارے آتی آج میں نے دس اے تو ہار کیوں پائے. توجہ اوسا کیا حاج تو ہٹے آ حاج کر کے ہٹے آ. میں کیا اے ہار حاج دن جڑا بندہ حاج تو ہٹے وہ ہار پہندا اکھنا کی چاہتا ہے. میں کیا گل تو میں حاج کرنی ہے تیرے نال کیا ہی کرنی ہے. میں کیا تو ہیں حرام دا نالے ہیں بے غیرت. وہ تشارے بھائی کبڑی گئے پیرا انہا کیا ہے فرید کا ذاکر صاحب اپنے گھروں سے یہ گل کی میں کی تھی. میں کیا کھلو وہ میرے کو دلیل لاؤ. میں کیا وہ بندہ ہے اے تبو ہے تو میں نعرہ مارے آئی اس کلاشن کو افگاڑ لیا علی دا نانا سو چنگا لگا تے بے غیرت آج ویکھو تہاڈے سامنے ایڈا وڈا ہے بھائی 5 لاکھ روپیہ اپنا خرچ کر کے کوٹا وہ چم کے آیا ہے جتھے میرا مولا علی آیا ہے. زندگی ہوئے بھائی کوٹا وہ چم کے آیا ہے جی پیو اپنے دا ہے تے کعبہ اپنا بنا علی دا نا چنگا نو لگدا اپنا کعبہ بنا ملتان آ لے آؤ شال جوانیاں مانو تائیں تے منبر تے کھلو کے فرید کا اعلان کر کے آدا ہے کھڑا کعبن چمدا ہے پتر جی بنے مڑ پڑو او بارو سات واری گھومتا ہے یہ میرے بچڑے نہیں جان دا بن حیدر نہیں جان بن حیدر او مکان ادھورا ہے میرے پیر علی تو بغیر کعبہ کعبہ نہیں بندا. ہوئے ہو ایک سونی جائی سلوات سارے مل کے سو جتنا بھی مولا دے رہا ہے
ਐ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਏ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਦਿਸ਼ਾਲਾ ਵਸੋ ਮੌਸਮ ਹੁਣ ਠੰਡ ਤਾਂ ਹੈ ਅਤੇ ਮੀਂਹ ਖਲੋ ਗਈ ਹੈ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਸੁਲਤਾਨ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹੈ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਮਿਲ ਕੇ ਹਾਦਾਰੀ ਆਓ ਭਾਈ ਇਰਫਾਨ ਮੇਰੇ ਬੱਚੜੇ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਉਹ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਉਹ ਬੜਾ ਲੱਗਦਾ ਬੰਦਾ ਹਲਾਲੀ ਹੋਵੇ ਪੱਕਾ ਮਾਵਾਲੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਹਲਾਲੀ ਹੋਵੇ ਪੱਕਾ ਮਾਵਾਲੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਤਾਂ ਦਿਲ ਖੂਵੇ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਏ ਜਿੱਤਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਇਰਫਾਨ ਦਾ ਕਸੀਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਬੜੇ ਕਸੀਦੇ ਲਿਖੇ ਅਤੇ ਮੈਡ ਲਾਲੇ ਕਸੀਦੇ ਅਤੇ ਜ਼ਾਕਰਾਂ 'ਚ ਬਦਿਆ ਹੀ ਨਹੀਂ ਜਾਈ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦੇ ਉਹਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦੇ ਆਖਣਾ ਕਿ ਮੁਰਸ਼ਿਦ ਮੈਨੂੰ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਅਤਾ ਹੋਇਆ ਲਾਹੌਲ ਵਾਲਾ ਕੁਵਤ ਜਾਈਦੀ ਮਿਹਨਤ ਉਹਨੂੰ ਦੁਆ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਇਰਫਾਨ ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼ ਬੜੇ ਕਸੀਦੇ ਲਿਖੇ ਸੀ ਐ ਕਸੀਦਾ ਹੈ ਜਿੱਥਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਜਿੱਥਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਜਿੱਥਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਉਹ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਜਿੱਥਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਕੁਰਬਾਨ ਯਾਲੀ ਵੇੜੇ ਵਸਨੀ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਉਹ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਬੰਦਾ ਹਲਾਲੀ ਹੋਵੇ ਪੱਕਾ ਮਾਵਾਲੀ ਹੋਵੇ ਬੰਦਾ ਹਲਾਲੀ ਹੋਵੇ ਪੱਕਾ ਮਾਵਾਲੀ ਹੋਵੇ ਉਹਦਾ ਤਾਂ ਦਿਲ ਖੂਵੇ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਹੈ ਜੇ ਸਿੱਧੀ ਆਖੋ ਮੈਂ ਬਹਿਰਾਂ ਆ ਕੇ ਨਾਰਾਇਣੇ ਪੈ ਮਰੇਂਦੇ ਸਾਲਾ ਜੀ ਉਹ ਪਏ ਜਿੱਥਾਂ ਵੀ ਮੌਲਾ ਮੈਂ ਕਹੀ ਜਾ ਲੁਕਾਈ ਨਹੀਂ ਬਈ ਜਿੱਥੇ ਮੈਂ ਆਖ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਮਗਰ ਨਾਰਾ ਹਰ ਜਾ 'ਤੇ ਲੱਗਦਾ ਹੈ ਮਗਰ ਕੁਛ ਐਸੇ ਮਕਾਮ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿੱਥੇ ਨਾਰਾ ਬੰਦੇ ਦਾ ਸਿਰ ਉੱਚਾ ਕਰੇਂਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਅਰਧ ਪਿਆ ਕਰਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਮੂਮਿਨ ਨੇ ਲਾਇਆ ਹੈ ਮੁਸ਼ਕਿਲ ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਮੂਮਿਨ ਨੇ ਲਾਇਆ ਹੈ ਇਹ ਨਾਰਾ ਤੇ ਕਮ ਨਬੀਆਂ ਦੇ ਆਇਆ ਹੈ ਦੁਨੀਆ ਹੈਰਾਨ ਹੋਵੇ ਕੋਈ ਮੈਦਾਨ ਹੋਵੇ ਦੁਨੀਆ ਹੈਰਾਨ ਹੋਵੇ ਕੋਈ ਮੈਦਾਨ ਹੋਵੇ ਹਰ ਮੈਦਾਨ ਚ ਭਾਰਾ ਲੱਗਦਾ ਏ ਜਿੱਥਾਂ ਵੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਏ ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਅੱਲਾ ਅਸਦ ਸ਼ਾਹ ਔਰਾਂ ਨੂੰ ਮਖਦੂਮ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਇਸ ਸਾਲ ਮੁਹਰਮ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਮੈਨੂੰ ਮੁਲਤਾਨ ਵਿੱਚ ਪੜ੍ਹਿਆ
15-16 سال ہو گئے محرم. تو اس وار زندگی دا پتہ نہیں ہے. تو ہاں میں مسکین لابی والا میں کوئی نہیں. ہاں ہاں کلا میں, میرا یقین صرف حسین تے, شاہ جانے تیرا جانا کیوں پی رہا. ایک چیز ہے آپ ذاکر ہو سارے مولا زندگی دے وے. مینو 52 سال ہو گئے. یہ محرم پچھلا میں گجرانوالہ شہر رسول نگر منڈی بہاؤ دین دے علاقے پڑھیا. شام غریباں پرشے دی رات, لوگ دنیار تھک گئے ہیں سم پویے. میری کوشش ہوتی ہے شام غریباں شبے داری ہوئے, چونکہ بڑی اوکھی رات ہے. اسیں استاد شاگرد نوہ پڑھیے کوئی بند پڑھیے تو روئیے. ایک دعا میرے سامنے آئی پرانے ذاکر. میرا ذہن بن گیا کہ ہن میں جڑی باقی زندگی ہے نا, چونکہ مسلے تے لکھی ہوئی ہیں بزرگاں دیا محنت, وہ میں جناب نو دعا سناونا چاہتا. میرے بچے ہے قائم زمانہ سرکار آوے مدتا دے مارے جندرے لاوے تر گئے ذاکر پتر جی نے جڑے آج تائی لتھے ہی نہیں. مولا آوے نا جڑے آج تائی لتھے ہی نہیں. مولا تیری زندگی کرے مجل سانتے شیرے لوگ بیٹھے اللہ پوری قبول کری مصائب بانی دی دی جاتے میں صدقے وجا بسم اللہ جڑے بزرگ بیٹھے ہو کرو سوال بزرگ یہ دعا کیوں منگ دے آئے بجا دسا بجا کیا ہے مقصد دعا کیڑا ہا چاہتے کہ ہم بسے چوک شالا بی بی للا دی اکھی نال ویکھے اکبر دی شادی. ہر ماں دی حسرت ہوندی ہے دعا منگ دی اللہ مینو تائی موت نہ دے میں جے تائی میں پوتر دی خوشیاں نہ ویکھا. ملتان آلے آؤں تے جس ماں دا پوتر ساگی محمد ہوئے وہبا وسے جوک شالا بی بی للا دی اکھنا حال دیکھے اکبر دی شادی. اکبر کو سغرا پلوہ بداوے مدتا دے مارے جدرے لہاوے.
ਇੱਕ ਵਾਰੀ ਸਾਰੇ ਬੰਦੇ ਝੋਲੀ ਚ ਆਓ, ਤੁਹਾਨੂੰ ਸਹਿਣ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇਣਾ ਝੋਲੀ ਚ। ਮੇਰੀਆਂ ਬੱਚੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਤੁਸਾਂ ਬੈਠੀਆਂ, ਤੁਸਾਂ ਹੀ ਝੋਲੀ ਚ ਕਰੋ ਸਵਾਲ ਫਰੀਦ ਕਾ, ਪੁਰਾਣਾ ਜ਼ਾਕਰ ਨੇ ਹੁਸੈਨ ਦਾ ਝੋਲੀ ਕਿਉਂ ਚਵਾਈਏ, ਇੱਕ ਦੁਆ ਮੰਗਣੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਵਾਸਤਾ ਹੈ ਸਖੀ ਅਲੀ ਦੀਦੀ ਦੇ ਖੁਲਿਆ ਵਾਲਾ ਮੇਰਾ ਰਹੀਮ ਕਰੀਮ ਅੱਲਾਹ, ਇੰਨਾ ਰੋਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਇਤਨਾ ਰਿਜ਼ਕ ਦੇ, ਇੱਕ ਵਾਰ ਇਹ ਸ਼ਾਮ ਜ਼ਰੂਰ ਬੰਦੇ ਵੱਧ ਕੇ ਆਪਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਉਹ ਗਲੀਆਂ ਵੇਖਾਂ ਵੇਲ ਜਿੱਥੇ ਰੁਲ ਰੁਲ ਕੇ ਪੇਕੀ ਨਸਲ ਬਚਦੀ ਰਹੀ ਹੈ। ਭਲਾ ਵੀ ਭਲਾ ਵੀ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਗਏ ਹੋ, ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਸ਼ਾਮ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਗਏ। ਥਾਈ ਦੁਆ ਮੰਗਦਾ ਅੱਲਾ ਸ਼ਾਮ ਵਿਖਾਵੀ। ਸ਼ਾਇਦ ਸ਼ਾਹ ਮੈਨੂੰ ਕਸਮ ਹੈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ, ਰੱਖ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਕੁਰਾਨ, ਸ਼ਾਮ ਬੜੀ ਔਖੀ ਹੈ। ਮੇਰਾ ਅਜ਼ੀਜ਼ ਮੋਹਸਿਨ, ਅਸੀਂ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਵੱਲੇ ਆਏ ਤੇ ਇਬਾਦਤ ਚ ਗਈ ਆਏ, ਗਵਾਈ ਦੇਵੇ ਸ਼ਾਮ ਸੌਖੀ ਹੈ। ਤਸੱਵਰ ਸ਼ਾਹ ਮੈਨੂੰ ਕਸਮ ਯਾ ਅਲੀ ਦੀ, ਅੱਜ ਵੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਕੋਈ ਸ਼ਰੀਫ ਧੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰ ਸਕਦਾ, ਜਿੱਥੇ ਕੋਈ ਸ਼ਰੀਫ ਧੀਆਂ ਨਾਲ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਦਾ, ਲੱਜਣ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰੀ। ਅਸੀਂ ਵੱਡਾ ਕਾਫਲਾ ਆਈ, ਸਾਡਾ ਬੜਾ ਵੱਡਾ ਕਾਫਲਾ ਆਈ, 100-150 ਸਾਡਾ ਕਾਫਲੇ ਚ ਬੰਦਾ ਪੁਰਸਾਦਾਰ ਆਏ। ਜਦੋਂ ਅਸੀਂ ਸੈਨ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਗਏ ਆਏ, ਹਰ ਬੰਦੇ ਪੁਰਸਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਹਰ ਬੰਦੇ ਬੰਦ ਪੜੇ, ਹਰ ਜ਼ਾਕਿਰ ਵਹਿਣ ਪੜਿਆ ਹੈ, ਮੈਂ ਵੀ ਉਹ ਵਹਿਣ ਪੜਿਆ ਹੈ। ਮੈਂ ਸੈਨ ਦੀ ਚੌਕਟ ਸਰ ਰੱਖ ਕੇ ਬੀਬੀ ਦੇ ਪਾਸੇ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਵਹਿਣ ਕੀਤਾ ਹੈ, ਜਕੂ ਲੋਗੀ ਭੈਣ ਜਿਹੜੀ ਰੁਲ ਕੇ ਮਰ ਗਈ ਰਨਸ਼ਾਮ। ਰੋ ਲਓ ਰੋ ਲਓ ਜੀ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਜਕੂ ਲੋਗੀ ਬਾਗੀ ਬਾਗੀ ਦੀ ਭੈਣ ਜਿਹਦਾ ਕੁਰਾਨ ਹਈਆ ਕਰਦਾ। ਓ ਸੈਨ ਸਾਡੇ ਵਤਨਾ ਤਿਆਵੇ ਮੁਦਤਾ ਦੇ ਮਾਰੇ ਜਦਰੇ ਲਹਾਵੇ, ਓ ਸੈਨ ਸਾਡੇ ਸਾਲਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਦੇਖੋ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਪਿਓ ਮਰ ਵੰਨੇ ਸ਼ਾਲਾ ਧੀ ਜੀਂਦੀ ਹੋਵੇ। ਤਜਰਬਾ ਕਰਿਆ ਹੈ ਪਿਓ ਮਰ ਵੰਨੇ ਧੀ ਪਾਵਾ ਨਹੀਂ ਛੁੜੇ ਡੁੱਕੇ ਵੈਰ ਕਰੇ ਦਿਆ ਦੇ ਬਾਬਾ ਤੇਰੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਪੇਕੇ ਦਾਵੇ ਮੁੱਕ ਗਏ, ਬਾਬਾ ਤੇਰੇ ਬਾਅਦ ਵੀ ਰਾਵਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਕੋਈ ਜਾਣੇ ਜਾਂ ਨਾ ਜਾਣੇ। ਇੱਕ ਦੁਆ ਮੈਂ ਮੰਗਦਾ ਜੇ ਧੀ ਮਰ ਵੰਨੇ ਸ਼ਾਲਾ ਪੇਕੇ ਵਸਦੇ ਹੋਵੇ। ਦਿਲ ਪੱਥਰ ਦਾ ਹੀ ਹੈ, ਕਰੋ ਸਵਾਲ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰ, ਧੀ ਮਰ ਵੰਨੇ ਪੇਕੇ ਵਸਦੇ ਹੋਵੇ ਕਿਉਂ? ਇੱਕ ਰਿਵਾਜ ਯਾਦ ਆਇਆ ਹੈ, ਇੱਕ ਦਸਤੂਰ ਯਾਦ ਆਇਆ ਹੈ, ਕਾਇਮ ਮਲਕ ਤੇ ਕੋਈ
بیٹھے ہو کوئی شہزا کفن پو تین پے کے گرد اور جی کرا جی بابا بسم اللہ جی سیار میں نوکر کہ ملک تے کوئی مستور مرے جو میرے بچلے دنیا دا رواج ہے دنیا دا دستور ہے کفن پوے تن پے کے گردا جڑے پنی بیٹھے ہو شالا کوئی غم نہ ویکھے پہاڑ ہی مصائب دا ہکو دار درواد ہے وہ شیاں کو کیڑا درد مر گئی یہ دی زہرا کفن سجا پوا نہیں سنگیا واقس مت آؤ